بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بولان مارننگ شو تہ شمار وشات کنو۔ امید شما دست بالکل ٹھیک ہے، زندگی جوانی اور وشیاں گزارگیت اور ہمیں دعائیں شما زندگی توکا وشی، کامیابی، خوشی بیان۔ پریشانی ہر چیز تا درو کسے دور بیان۔ ویل جی، مرچی ماتی پروگرام توکا ہبر کنے، یک وسیعیں ٹاپک ہے، یک کسے مزنیں سرحال ہے اور ہمائی سرا کہ ہبر کنے۔ ما مرچی ہبر کنے فلمانی سرا، ما مرچی ہبر کنے اسپیشلی بلوچی فلمانی سرا اور آہنگ اگر پورا انڈسٹری بارہ ما ہبر کنے، چونکہ تو دنیا مزن انڈسٹری فلمانی سک مزن ہے، لیکن مئے زبان توکا، مئے کلچر توکا اشی سر چنچو کار بیگ ء۔ بلوچستان توکا، نہ صرف بلوچستان توکا، پورے پاکستان توکا اولی بار فلمانی سرا کہ استیں یک کتابے اتکا۔ باسکوپ اشی کہ استیں اولی چی سیزن ہے، اولی سیزن ہے، اولی کسے کتاب ہے۔ اور چونکہ اے باسکوپ 1 ہے تو اشی مطلب ہے کہ اے دیمترا اشی کسے دومی سیزن دکھائے، 2 دکھائے، سیریز ہے، مطلب سیریز ہے، ما سیزن نی ما فلم ڈرامہ نی ذہن تا چی گئے، سیزن آ گئے۔ تو اشی سیریز مزید دیما دکھایا۔ ذوالفقار علی زلفی اے کتاب ء کہ رائٹر ء مصنف ء، اے کتاب آہی ء صاحب کتاب بنائیں تا اولی کتاب نی، اور ہر مردم آہی ء دلبڈی دیا گئے، ہر مردم کستے آہی نیک تمنا گو نورتی کہ اولی بار لکھتی اور اولی کتاب ہے اور اے کتاب ہنچو منفرد ہے کہ ایشی سرا، فلمانی سرا دگہ کسی کتاب نہیں، فلمانی سرا اور خاص طور پر یک بلوچ رائٹر ہے کہ فلمانی سرا کتاب لکھی یک مزنیں ہبرے۔ ایشی ء چونکہ بیک کور ء سرا کہ استیں ماہر تعلیم کہ استیں ڈاکٹر ناظم محمود، آئی ء وتی گندے کامنٹس گل کے داتگ، آئی ء گوشتا کہ پاکستان ء 24 کروڑ عوام ء توکا 24 مردم دے ہمے پیمیں نہ انت کہ شر فلماں چارنت اور آہیں سرا شر ریویو دیاں، آہیں سرا شر ہبر کناں۔ تو اے زلفی ء کہ استیں یک منفردی ء، یک شری ء، کہ مطلب 24 کروڑ عوام ء توکا اولی مردمے کہ استیں آئی ء فلمانی سرا اور نہ صرف کسے سینما ء توکا فرق نہ خاں، درست سینمانی سر لکھی۔ آئی توکا ہالی ووڈ بھی، بالی ووڈ بھی، لالی ووڈ بھی، آئی توکا کسے بلوچی فلم انڈسٹری بھی، حالانکہ چونکہ نئے بالکل ہی ختم ہے، لیکن ہمائی سرا دے باز لکھگا اور آئی دے پروموٹ کنگا باز کوشش کا۔ اور اے کتاب ء توکا کسے فلمانی سرا اچھی بحث ہے اور تبصرہ اور مکالمہ کسے درو چیز موجود ہے۔ انگا چونکہ کتاب زی آتکا مارکیٹ ء توکا، مرچی اولی روچ نی، سو پورے یا من نوان تو مواد کمو کسے وان تو سٹارٹنگ ء جسٹ ہما کمو چی پیج گل وان تو۔ سو ما مرچی اے کتاب ء سرا دے ہبر کنے، ٹھیک ہے، اور مصنف ء سرا دے ہبر کنے اور آہیاں گو اور ما کسے بلوچی فلم کسے بارہ من ضرور ہبر کنے، اولی فلم کجام بیتا اور بلوچی فلمانی سرا، انی چونکہ ریسنٹلی یک مزنیں فلم بلوچی اتکگا تو بلوچی زبان توکا دودا، تو آئی سرا دے ہبر کنے، آہیاں چنچو کسے ہما وتی مقام بنائیں تا آیا نیکسٹ یک کسے راہ پچ کتئی دگہ فلمانی واسطہ، دگہ آرٹسٹانی واسطہ کہ دگہ فلم دے بیاینت، ہمے رنگ مزنیں سینما توکا مان کاینت یا نہ۔ تو درو چیز مرچی مئے پروگرام توکا ڈسکس بیاں۔ منی پروگرام ء کہ مہمان ما ہمائی کن رہے، ما کہ اسپیشلی مرچی لوٹائیں تے کتاب حوالہ چا اور فلمانی حوالہ چا کہ سائیں گورا ڈسکس کرنے واسطہ وحید عامر بلوچ صاحب اور کہ استیں اے بلوچی فلمانی بارو ہبر کن ادیب مئے گورا نشتی اور وت دے ماشاءاللہ یک رائٹر ہے اور باز جلد اشی وتی کتاب دے کہ استیں مارکیٹ توکا کئے۔ سو وحید عامر بلوچ صاحب ترا وش آتک پروگرام توکا۔ چی حال، طبیعت وشی، جوڑے، خیریت ہے؟ اچھا، یک خبرے چونکہ من وتی گندوخاں گوشگا بے حال بیتگاں چونکہ زی روچ کہ مصنف واسطہ سک کسے اہم ات۔ آئی ء یکے تو کتاب شائع بیتگ اتی، دومی آئی ء سالگرہ ات زی، سیمی آئی ء واسطہ زی اہم روچ ہمے واسطہ ات کہ چونکہ برازیل ء سک مزن فین ء، سک زیادہ فٹبال ء توکا برازیل ء فالو کا۔ برازیل ء فین تو منی خیال ء پورا ریال لیاری استے۔ لیکن چونکہ مایوس بیتا زی، زی برازیل کسے من اشکنتوں کہ واپس بیتا چیا چا دیما سیمی فائنل واسطہ کوالیفائی نہ کتے۔ سو ہمیں یک چیز آئی ء بلکہ مایوس کتا، لیکن زی کہ رائٹر واسطہ سک خاص روچی ات اور ما دوبارہ آئی ء مبارک گوشو۔ سو فٹبال ء گوں تئی چنچو دلچسپی ہے سر؟ ما وت فٹبالرے بوتگاں۔ ہاں، ہاں۔ او، کرکٹرے بوتگاں، فٹبالرے بوتگاں۔ اچھا۔ او، بلے یا تو مردم کرکٹر بھی یا تو فٹبالر بھی، دو چیز چون ما دوئیں لیب زرتگاں، ہاں، ہاں۔ اسکولی زمانگاں۔ اچھا۔ پدا منی جند ء میتگ ء، منی علاقہ ء مستریں فٹبال ٹیم بوتا۔ و پہ من اعزازے بوتا کہ من ہما ٹیما لیب کرتگا، مون اسٹار کلب احمد وال نوشکی۔ اچھا۔ و آ زمانگا ما تقریباً 8تھ ء 9تھ ء اسٹوڈنٹ بوتگوں، تو اسٹوڈنٹ، مطلب دگہ اسٹوڈنٹ لیبی بوتگاں، بلے منا سلیکٹ کرتگاں ہما صلاحیتانی بنیادا، اے پہ من اعزازے بوتا۔ صحیح۔ اور دیمترا ما پدا کرکٹ ء نیمگا شتگوں۔ اچھا۔ چلو ٹھیک ہے۔ چونکہ زیتا دے بلکہ مایوس بیتگا بی، تو برازیل ء چنچو سپورٹ کنے؟ منی خیال ء شہ برازیل ء بائینگ ء، شہ برازیل ء شہ ورلڈ کپ ء در کپگ ء، ورلڈ کپ ء ما تام ہما مزگ شتا۔ او، بلکہ پورے لیاری مایوس بی رہی۔ لیاری نہ، ٹوٹل بلوچستان لیاری چہ برازیل بلوچستان تو کا انچو من نگے نا کہ کریز گندے بیماری۔ ہمارے لیاری تو کا کریز نظر آ گئے۔ بالکل۔ سک گنوخ انت۔ جنونی جنونی حد تک کسے فٹبال۔ اور پدا دانشور گوشی ہر کجا مدا جنون ء عشق ء باؤنڈری کی شروع بی نا، اودا عقل ء باؤنڈری ہلاس بی۔ تو اودا یعنی باز زبردستیں وڑیا آ چوا، سلکا دو چیز ہے نا۔ یک کہ آ برازیل ء فالو کنگا انت، برازیل ء فالوور انت لیاری والا۔ دومی اگا کسے لیاری ء وتی جند ء فٹبال لیبا چاری نا، سیم برازیل ء کاپی انت۔ اچھا۔ او، ما چارتگوں۔ او لیاری ء چونہا مشہور ہیں، ہر کدین چوے فٹبال ء میچ بی یا چوے پیپلز پارٹی ء جلسے بی، تو لیاری ء گلی ویران با۔ واقعی ہمیں دوئیں چیزانی واسطہ کسے کریز آئیں تو کمانے۔ جو، بالکل۔ خیر، اچھا، چونکہ سر، ہر کتاب ء اوپننگ سرمنی بی بارے نبی نا، من شامل نبی تھا۔ اولی بار من زی اے کتاب ء کسے اوپننگ سرمنی چارتوں، چونکہ میں بلوچستان یونیورسٹی تو کا مردمانی مجمع دیتوں اور مردمانی مانگدے محبت کتاب ء واسطہ ہما انتظار اور پری آرڈر۔ اچھا، اے چونکہ عابد میر صاحب گوشی کہ اولی بار بلوچستان ء تو کا ہمیں پیم بیتا کہ ما پری آرڈر کسے چی کتیں، پری بکنگ، مین کہ کتاب آئے گا چا چھپگا چہ پیسرا شما کسے ایڈوانس ہم وتی پیسہ دیم دیت اور ما کسے کتاب ہم انٹوے چھپے شما ایڈریس سر راہ دنی۔ اولی بار اے پیم بیتا، پیسر اصل نہ بیتا اور کامیاب بیتگا ہمشی سرا۔ یک ماہ تو کا تقریباً 100 مردم، 100 آرڈر کسے اشانا کنگی ات اور ہمائی سرا کامیاب بیتگا۔ اور دومی چونکہ زی بلوچستان تو کا دی بیتا اور زی روچا کستین اسلام آباد تو کا دی یک مزنیں ہوٹل بلیک ہول اس، ہموندا یک مزنیں سرمنی بیتگا، ہموندا مردم یک مزنیں مجمع منت کی لائیو فیس بک تو کا ما دیتے ہیں۔ سک شر شر کامنٹس اور کوشچن وغیرہ بیتگ اتاں کتاب ء سرا۔ اور مرچی چونکہ باندا اتوار ء روچا کراچی ء مدیشی اوپننگ بی، تو اے اوپننگ سرمنی اے کسے کتاب ء ما گوشگ کنی لانچنگ فلم ء پیما۔ سو اے پیسرا دے ہمیں یک رواجے بیگ آگا یا اولی بار اے کتاب انچو خاص ہے کہ اشی ء انچو اہمیت ہر جاگہ ملگ ء؟ اولی گپ ایش انت کہ آزگ زلفی، اصغر علی آزگ مئے دوست ہیں، بلائیں رائٹرے، بلائیں دانشورے، بلوچی زبان ء۔ آئی پدا زلفی، مطلب آئی چک زلفی۔ جو۔ ذوالفقار زلفی منی خیالا ما آئرا مبارکباد دیاں کہ یکے وڑیں شریں اور منفردیں اور نوکیں بنگپ و ٹاپکے سرا یہ وڑیں بلائیں کتابے آرگ اور زیئیں روچاں آئی کتاب ء دیمدرائی ء من تو ہور بیتگاں۔ بالکل۔ بلوچستان یونیورسٹی ء۔ پرائی خاطر ء حقیقتاً چو کہ تو گوشتے اہم بوتا۔ اہم بوتا، زی روچ۔ جو۔ زی منی خیال ء شیرکنی و تہلی ء چو اوار سواریں روچے بو۔ اسٹارٹنگ شیرکنی ء بو، بلے شپ تہلی ء کپت، برازیل ء ہرائینگ پما درستینا یک چو تالیں وابے استت۔ تو زی آئی بوتیں روچ بوتا۔ سالگرہ، آئی کیک ہم کاٹیت میران ء۔ بالکل۔ او پدا باسکوپ ء آیگ، زلفی ہم مبارک بہ بی، ترا ہم مبارک بہ بی کہ تئی ظاہریں زند ء ہمسفر ایں۔ او دومی ایش انت کہ کراچی بلوچ ء تقریباً ہر تحریک ء بنجاہ یا ہر تحریک ء اسٹارٹنگ شہ کراچی ء بوتا۔ آ علمی تحریک بہ باں، آ ادبی تحریک بہ باں، آ سیاسی تحریک بہ باں، یعنی ہر چیزے بلوچ زانتکار بھی شہ کراچی ء چست بھی۔ اچھا۔ او تئی اولی میگزین شہ کراچی ء چاپ بوتگاں۔ 1951 ء مولانا خیر محمد ندوی ماہتاک اومان ء چاپ کنت۔ پدا آزاد جمالدینی شمود ماہتاک بلوچی چاپ کن، انگہ چلگا ایں۔ صحیح؟ اچھا۔ تو ظاہر ہے ذوالفقار زلفی وہ ہما جائے پیداوار ہے، کراچی پیداوار ہے۔ لیاری گو کہ آ پیشہ لیاری نہ منتا، چونکہ جی آر ملا ء شعرے لیاری ء ورنا چیو کن کہ لیاری ء ورنا او کپوت بالی۔ تو چدا گور کن لیاری ءِ ورنایاں سلام سر کن۔ کلہ و پیغام دم بلوچستان ءِ بزگی ءِ چہ اوں۔ صحیح۔ بلے پدا ہم لیاری ءِ تہا ذوالفقار علی زلفی ءِ وڑیں زانتکاریں ورنا ہستن کہ آ سینما باسکوپ، اے چوناہا بلوچی چے انت پروناؤنسیشن ءِ۔ بالکل۔ او۔ تو ایشی سرا کتاب لکھگ اور دیما آرگ۔ ایشی تہا یکے تو من عابد میر ءَ داد دیں کہ عابد میر آئی یک مزنیں دستے۔ زلفی ءَ مسلسل چو کنگ ءَ انت، آئی ءِ دروازگ ءَ دستک دئیگ ءَ انت کہ تو اے ٹاپک ءِ سرا نوشتگ بکن۔ صحیح۔ آخر زلفی پدا ہمت کن، نوشتگ کن۔ او پدا عابد میر نوکیں آئیڈیا کاری دیما کہ ای کتاب ءَ مارکیٹ ءِ تہا ایشی خاطر ءَ مال ءَ جار جناں کہ بھئی، مطلب 100 کتاب ءِ ہما کہ ٹارگٹ ءَ آیاں کرتگ ات۔ اور ہما پورا کرتگ۔ پورا کرتگ۔ تو ای یقیناً باز مزنیں کتابے اور اولی وار انت اے ٹاپک ءِ سرا آتا، شمیشی ایشی اہمیت زیادہ ہے۔ او دومی ذوالفقار علی زلفی ءِ وتی ہر کجام کہ نوشتگ ءِ چے انت، ہما اسلوب انت، آ باز منفرد انت۔ منی جند، خصوصاً زلفی ءِ فیس بک ءَ کہ وانی نا، ای چے نوشتانک انت، تو باز جتائیں آئی داب ءِ، جتائیں طرز ءِ، شمے وجہ ءَ مخلوق ءِ شیدائی انت۔ اور دوشی کہ ما اے کتاب زرتگ ات، کم وانتگاں، منی خیال ءَ آئی وانوک ءَ باز مزہ کیت۔ باز مزہ کیت اور ٹاپک وتی جا، آئی ہما ہما لکھگ ءِ طریقہ طرز ءِ، ہاں، بالکل۔ طرز ءِ ہما۔ خوبصورتیں طرز ءِ، خوبصورتیں جملہ ہاں انچو ڈرامائی انداز ءَ پیش کنت، وتی چہ مضمون ءَ۔ تو وتی وانوک ءَ گوں وتا اوار زوری۔ یقیناً اے باز مزنیں ٹاپک اور باز مزنیں کتابے۔ اچھا، باز رائٹرانی چونکہ نا کہ مشکل الفاظانی چناؤ کنت، باز رائٹر کہ استے الفاظ انا کہ استے باز آسان الفاظ کہ ہر عام مردم منی کتاب ءَ زیری اگر وانی تو آئی ءَ سمجھ ءَ پورے گپی۔ جی۔ تو تئی خیال ءَ ذوالفقار کجام چی توکا کئے، رائٹرانی توکا کئے؟ ذوالفقار علی زلفی شے ہر دکان نیاما یک راہے پوتا زرتگے۔ اچھا۔ او، ہما راہ کہ آئی تہا گران سنگی ہم است۔ صحیح۔ صحیح۔ ہما راہ کہ ایشرا یک عامیں وانوکے ہم وانت کنت۔ یک ہما کہ زبان ءِ سرا باز بلاہیں دسترس ءِ گرپے داری، آ ہم وانت کنت۔ تو دوئینانی واسطہ مشکل او، زلفی ءِ وتی راہبندے اور شی ہر دو طرزانی نیاما وتی راہے کشتگی۔ اے باز زور ہے۔ ہر مردم ءِ وس ءِ کار نہ، اے زلفی ءِ کار ہے۔ واقعی۔ اچھا، دومی، چونکہ اے کتاب ءِ سٹارٹنگ ءَ من کمو وانتوں کہ اے باسکوپ نامنی، ایشی پروننسیشن چون، ہمائی the history پورے لکھت، یعنی کہ بائسکوپ انگلش ءَ ما، لیکن بلوچی ءَ ما چونکہ پروناؤنس مردم باسکوپ کنت کی، گڑا ہمے واسطہ ایشی کتاب ءِ نام باسکوپ بیتا۔ اے کتاب ءَ چون تو گندگ ءَ، ایشی کامیابی چنچو حد تک تر نظر آوے؟ اولی گپ اے باسکوپ ءِ سرا گپ کناں۔ سیکنڈ کلاس ءِ اسٹوڈنٹ ءِ زلفی۔ مدرسہ وانگ ءَ۔ سکیں مذہبی ءِ۔ ہر گونڈیں مزنیں گپ ءَ استغفار کن گوشاں، چہ کلاس فیلو انت۔ آ فلمز چاری۔ ہمے زمانگ ءَ امیتابھ بچن ءِ تری دیو فلم آتا نا۔ صحیح۔ تو آ تری دیو فلم ءِ ڈائلاگاں گوشی و ہما سوتاں گانایاں گوشی، اے استغفار، استغفار۔ استغفار۔ تو چونکہ آئی ءِ کماش واجہ اصغر علی آزگ، آ رائٹر ءِ، چو ترقی پسند ذہن ءِ و نوکیں زند ءِ چہ ہمسفر مردمے بوتا۔ تو آئی پدا سنگت استاد شوکت مراد، باز بلاہیں استادے بلوچی موسیقی ءِ، بلوچی ساز و زیمر ءِ۔ تو آ پدا وی سی آر کاری، ہما زمانگ ءَ وی سی آر با۔ اے 90 ءِ زمانگ ءِ گپے۔ تو وی سی آر کاری اولی وار زلفی چاری ہمے چیوا فلم ءَ تری دیوا۔ تو شمیدا زلفی چینج بی۔ بلے اے باسکوپ اے کوہنیں زمانگ ءَ ہما کہ چی ونت انگلش یا اردو چی ونت۔ صحیح؟ بائسکوپ فلم ءِ خاطر یا سینما ءِ خاطر کہ یک گالبند اصطلاح چو۔ عکس دے منی خیال ءَ بالکل۔ ہما چیز ہے کہ بائسکوپ ہے۔ تو لیاری ءِ تہا عام بلوچ ایشرا پروناؤنس کناں باسکوپ ءِ نام۔ باسکوپ، صحیح۔ اور زلفی ءِ پدا ناکو چی وے بی منی خیال ءَ۔ بلک۔ بلک ءِ براسے بی۔ ٹھیک ہے، یعنی ظاہر ہے زلفی ءِ پیرک گوشتے کناں۔ ہاں۔ پیر بخش۔ پیر بخش ہما زمانگ ءَ فلمانی سک باز شوقینے بی و ہما زمانگ ءَ اے ممبئی ءَ رو۔ ممبئی ءَ را اودا مطلب اسکرپٹ رائٹنگ ءِ چوکاں کوشش ءَ کن کہ منی چیزے ہم فلمی دروشم بگیت بیت۔ تو واتر کہ بی کراچی ءَ کئیت، آئی گوارا آئی ءِ لائبریری ءِ درستیں کتاب سوتگ۔ سوتگ، بالکل۔ او آ بیچارہ ہارٹ اٹیک بی، او بیران بی۔ تو وہدے کہ زلفی چوکاں فلم ءِ شوقین بی، شہ مذہبی چے وا چینج بی چے بی، گڑا بلوکے گوشی کہ تو ہم منی برات ءِ وڑا باسکوپی بوتے۔ نوں تو شدا اندازہ بجن کہ بلوچ پدا لبزانا، مطلب انگلش ءِ، اردو ءِ، دری زبانانی چے وا اصطلاح وتی پیما پروناؤنس وتی کن۔ وڑا پروناؤنس کن۔ تو یہ باسکوپ ہما انت۔ صحیح، جی۔ ہمائی ہے کہ شما اشکو تو پورا اسٹوری سرا شما سرا انت باسکوپ ہے۔ سو اچھا، من چونکہ ترا سوال کو تو کتاب ءِ کامیابی چنچو حد تک ترا نظر آ گئے؟ بے بخش منا کہ ما شمشتو۔ منی خیالا کتاب کامیاب بوتا۔ مطلب، یہ اولی کتاب ہیں، بلوچ سرزمین ءَ، بلوچستان ءِ اولی کتاب انت کہ ایشی 100 کتاب، شہ کتاب ءِ تقریب رونمائی دیم درائی ءَ پیش بک بوتگ ءُ شتگ۔ اور منی خیال ءَ بذریعہ ڈاک زی مرچی رستگاں اور تم باندا تیوگیں کتاب رساں۔ اور زی کہ تو دیست زی اسلام آباد ءَ پروگرامے بوتا، ادا شالا ما شما پروگرام کرتگاں۔ بازیں کچی ءَ اے کتاب پدا چے بوتا اور زی یک چیوے او پیکیج ہم داتگا۔ اور زی 50% آف او 50% ہے نا۔ چوناہا 1000 روپی ایشی قیمت ہے۔ قیمت ہے، بلے زی 500 بہا بوتا۔ اور بازیں مردم ایشرا زرتگا۔ ہر کس فائدہ زرتگ کہ 50% زی کسی آفر۔ منا زانے زی کہ ہر کس فیس بک کا شا چے دیم درائی پد۔ منا بازیں مردمے چو واٹس ایپ جست کرتگے کہ کتاب کجا رسیت۔ منی جند ءَ چہ بازیں مردماں جست کتگ، گڑا مشتو تو ایشی مطلب ایش انت کہ اے کتاب کامیاب بوتا۔ او اے باسکوپ ون اے، ایشی ہما کہ سیریز کہت نا، اے باسکوپ ون ہما سیریز خاطرہ مضبوط بنیادے۔ صحیح، ایشی کامیابی سخت ضروری ہے۔ کامیاب بوتا منی خیالا۔ بالکل، اور ایشی اولی کامیابی تو ہمیشی کہ ایشی سر ہر مردم کہ استے خبر کنگے۔ جو، اے بالکل۔ مزن یک کامیابی ہے کہ ہر جاگہ ایشی رونمائی بھی گئے۔ ہر مردم اشی سرا گپ کنگ ءَ، ایون پورے فیس بک شمارا کسے پر ملی کہ زی نے صرف اور صرف ایک کتاب چاہتی ہے۔ پورے فیس بک ءِ سرا ہر جاگہ ہر مردم اشی سرا گپ کنگ ءَ۔ اور دومی مزن کامیابی ہمیشی کہ یک بلوچ رائٹرے اور اولی بار کسے کتابانی سرا، فلمانی سرا یک کتابے آ، اے دی یک مزن کامیابی ہے فلم ءِ، اے کتاب ءِ کہ لانچ بیتا، اے کسے آتکا۔ سو، دومی ما کسے چونکہ اشی توکا ہمیں فرق نے کہ کجام انچکانی سرا، لیکن اشی توکا مزن مزن فلمانی سرا شمارا کسے بحث ملنا اور اے سیریز چونکہ کنٹینیو ہے، بعضی چیز بلکہ شمارا اے کتاب توکا نظر مایا یا تو ہمایاں شما کسے نیکسٹ سیریز توکا ضرور کسے پڑھگا پہ شمارا ملنا۔ سو، بلوچی فلمانی بارہ ما ضرور کم خبر کنے، چونکہ اے تو اشی توکا بلوچی فلمانی بلکہ ڈسکشن استے، یعنی فی الحال ما پورے نہ ونتوں۔ اگر اشی توکا نویت نیکسٹ سیریز توکا کسے بلوچی فلمانی سر ضرور ڈسکس بی، چیا کہ اکثر اوقات ذوالفقار صرف ہمیں مایوسی ہے کہ اس نے اچھی نظر کہتی کہ میں بلوچی فلمانی انڈسٹری بالکل نہیں، باید ہے کہ بحال بہ بی، باید ہے اشی توکا کار بہ بی اور باید ہے بلوچی فلم دے سینما توکا کسے اچھی بیت، لانچ بیاں، ہمودا نظر بیاں۔ خیر نظر نیائے کیت اور ہمیں ہمیشی کامیابی سرا دی میں کسے دعا استے۔ تو بلوچی فلمانی بارہ ما کم و باز بار دودا فلم بارہ، تو دودا فلم چارتے؟ ما دودا انگت نہ چارتا۔ تدی منی پہ نہ چارتے۔ بلے بلوچی فلمانی حوالہ من ترا گپے بوشاں، بلوچ بدقسمتی ایش ہے کہ ما جذباتی باں۔ اچھا۔ جذباتی باں۔ او گوں نوکیں دنیا ءَ ہم سفر، ہم قدم بئیگا سک باز دیر کناں۔ صحیح ہے؟ 1970 زمانگا، مطلب 74 ءَ سید ہاشمی ءَ اولی بلوچی فلم نوشتگ کرتگا۔ صحیح۔ امل و مہگنج۔ امل و مہگنج، ایشی ءَ باقاعدہ منی خیال ءَ انور اقبال ایشی ءِ ہدایتکار ات، شاید ڈائریکٹر ات، اور ریکارڈ کنائینگ ءِ خاطر ءَ۔ اور اے کتاب ہم ہمائی ءِ نام ءَ ایں۔ بالکل، من ہمیں چیز منسوب ایں، نو؟ ان چیز گوشتا کہ انور اقبال ءِ نام ءِ کتاب، انور اقبال اولی رائٹر، اولی ڈائریکٹر، اولی ہیرو کسے، اولی فلم بلوچی فلم بیتگ ات۔ جو۔ جی، ہمائی تو منی خیال ءَ امل و ماگنج سید ایں اولی شاید رائٹر۔ آ ہدایتکار بھی منی خیال ءَ۔ اچھا۔ بہرحال اے انگا تحقیق طلب ایں گپے۔ تو گپ ءِ گوشگ ءِ مطلب ایش ایں، ہما زمانگ ءَ بلوچی زالبول، مطلب اے فلم ءِ تہا زالبولانی ضرورت ات۔ اچھا۔ زن فلم ءِ تہا ہما کارستاں، کریکٹراناں، دیما برگ ءِ خاطر ءَ ترا مردین زاگے ہم ضرورت بی، ترا زالبولے ہم ضرورت بی، ترا پیرین ءِ، ہر جاگہ دوئیں ورنا ءِ، گونڈوانی ضرورت بی۔ تو فلم ءِ مطلب ایش انت کہ تو یک آدینکے پیش دارے نا۔ یک ایشو یے زورے، ہما ایشو ءِ سرا یک چیزے، ہما کریکٹر پدا چو کننت، پیش دارنت۔ صحیح۔ بلے بدبختی ایش انت کہ مئے مزن مزنیں دانشور ہما زمانگاں احتجاج کرت اور اے حمل و ماہگنج فلم شے وجہ نہ اشت کہ او بلوچی چہ وا چاگرد ءَ میارے، زالبول بیا انت، ہیروئن بباں، زالبول بباں، چی بباں، باجم بباں، ہو فلماں کار پہ کناں۔ شمے وجہ ءَ اے فلم ہما زمانگا شنگ نہ بو۔ صحیح۔ اگہ شنگ بوتینگ تو منی خیال ءَ بلوچی فلماں مروچی راہ برتگ ات اور مروچی باز دیمروی و ترقی کرتگ ات۔ صحیح۔ صحیح۔ او پدا 2000 ءَ پد خصوصاً باز مزنیں چہ کنٹریبیوشن ڈاکٹر حنیف شریف ءِ کہ آئی ءَ بالاچ فلم دیما آورتگ ات بلوچستان ووٹا، او گوں آئی ءَ ہوار انور صاحب خان یا آوانی دگہ بازیں سنگت استاں۔ انچو شاکر شاد یک بلاہیں نامے کہ آئی ءَ بلوچی فلم ءِ سر نی ہم منی خیال ءَ سوشل میڈیا آئی ءَ چہ داتگ ءَ فلم نوکیں پیداکیں۔ اچھا۔ یا لیاری و ملی، لیاری ءَ خصوصاً وقار و آئی سنگت، اے بلوچی وشکندی مزاحیہ فلمانی یک باز مزنیں چیز۔ چونہا بازیں مردمان لکیں تامر، یعنی ما گونڈ گونڈیں تامر چونہا فلم ءَ گوشاں بلوچی ءِ تہا۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ لکیں تامر ءِ مطلب ایش انت شارٹ فلم۔ اچھا۔ گونڈ گونڈیں فلم۔ صحیح۔ کراچی ءَ، تئی مکران ءَ، ہاں، کوئٹہ دی ور منی خیال ءَ کوئٹہ ءَ، تئی دگہ بازیں جاگہاں ایشاں ٹہینتا۔ بلے دودا ہما اولی فلم انت کہ اے مزنیں پردگ ءِ سرا ایش پیش دارگ بوتا و اے سوبمند ہم بوتگ، کامیاب ہم بوتا۔ اچھا۔ چو کہ اے کتاب ءِ خاطرا، ایشی شنگ بیگ ءِ خاطرا عابد میر ءَ مارکیٹنگ مالہ کنائینت۔ انچو دودا فلم ءِ خاطرا مالہ چے بوتا۔ اور دودا ہم سوبمند بوتا۔ صحیح۔ جو۔ صحیح۔ اچھا، فیوچر ہم چرنگ گندگانی، انی دودا چونکہ کامیابی چہ رندا، اولی فلم انچو عرصہ چہ رندا، عرصہ ہے نا، بلکہ تو اولی فلم گوشتہ کنی چی، بلوچی زبان ءِ توکا۔ تو ایشی کامیابی چہ رندا انی ترا راہ چو مانگ ءَ کہ راہ ہموار بیتا یا انگا مشکلات استاں، انگا بلوچی فلم کسے بنگ ءِ راہ ترا نظر آغ انت یا نہ، سینما ءِ توکا نظر آغ انت یا نہ؟ سلکا، چونہا ہمت لوٹی، منزل ظاہریں رسی، بلے راہ سک چیویں۔ مشکل انت۔ مشکل راہ۔ اولی سبب ایش انت کہ تئی کرا ادارہ نے فلم ءِ سرا کورس کنائینگ ءِ خاطرا۔ اچھا۔ ظاہر ہے فلم ءِ نوں تئی ہمسائگ ملک ایں ایران۔ زلفی باقاعدہ اودا شتا، منی خیال ءَ فلم ءِ سرا آئی ءَ ہمودا ونت ئے، مطلب، بالکل۔ ونتگ ئے چیزے نہ چیزے۔ اور اودا دگہ رئیسی نامی مردے استیں، شاہی مولا بخش رئیسی۔ مولا بخش رئیسی۔ او پدا لیاری ءَ دگہ مردے استیں، واجہ اصغر علی گیازگ ءِ سنگت ایں۔ علی رئیسی منی خیال ءَ۔ بارے، آئی من۔ ولی رئیسی۔ اچھا۔ ولی رئیسی یہ بلوچی کیسٹانی بازیں چے وانا، مطلب فلمی دروشم ءَ داتا۔ اچھا۔ ہمے کہ تئی سنگر ہاں، گوشندہ ہاں، ایشان گوشتا و پدا ایشان شتا شوٹنگ کرتا تو ولی رئیسی باز مزنیں چے بوتا۔ تو ظاہر ہے ایشی ءَ و شما، منی خیال ءَ مولا بخش رئیسی ءَ چے زرتا۔ اچھا۔ ہاں، تو گوشگ ءِ مطلب ایش انت کہ ایران ءَ استاد، مطلب، استاد ایران ءَ ادارہ است۔ ادارہ ہے، بالکل، مزن ہے۔ است۔ او تو اے نیمگ ءَ پدا چارے انڈیا۔ انڈیا ءِ فلم انڈسٹری سک دیما شتا، بلے پاکستان ءِ فلم انڈسٹری ءِ سرا کار بیگ ءَ نہ انت، ٹیکنیکل بیس ءَ بیگ ءَ نہ انت۔ اچھا۔ آن، کہ مطلب ادا ادارہ ہن دیما آرگ بہ بی، ادارہ مضبوط کنگ بہ بی۔ زریں ادارہ کہ باں، ادارانی تہا تو ہم روئے، فلم ءِ سرا کار کرت کنے، من ہم شودا۔ اول ایش انت کہ تو درس گرے نا۔ اچھا۔ کلاس گرے، تو چیزے در برے، پدا تو ٹیکنیکل بیس ءَ فلم چکو۔ میں کہ نوں بلوچ کنگاں فلم، ای وا ہما ہر کس وتی صلاحیتانی بیس ءَ، مطلب کم و باز گشاد۔ اگا ای ادارہ ہاں برواں بواناں، تو ای منی خیال ءَ ایشانی چوا پالش بی، پالش بی گڑا شریں فلم دیما آرت کناں۔ او پدا ذوالفقار زلفی ءِ وڑیں شریں زانتکار بہ بی۔ ایشانی ہدایتکار، ایشانی ڈائریکٹر۔ اور منی خیال ءَ زلفی ءَ ما دزبندی کناں کہ آ گوں وتی سنگتاں باید ایں چہ وے فلم زانتی یک ادارے پچ کناں کراچی ءَ۔ اچھا۔ او۔ صحیح۔ کراچی ءَ یک ادارے پچ کناں۔ ادارہ ضروری ہے۔ دنیا ءِ ہر ملک ءَ ترقی کرتگی یا ہر ترقی یافتہ ملک ءِ تہا آئی یک شعبہ دیما شتا۔ آ ادارہ مضبوط بوتگ۔ اچھا۔ ادارہ مضبوط بان تو دیما روئے۔ تئی ہما شعبہ، تئی ہما کہ ڈپارٹمنٹ ہما دیما رو۔ ایرنگے ادارہ ترا مطلب نظر نہیں آئے گئے کہ فلمانی سرا کسے چی کنت، نوک نوجوان آرا منی علم نیست۔ اے پورے پاکستان توکا تئی خیال نہیں ہے، جسٹ بلوچی زبان توکا تو کسی ہو؟ ما بلوچی زبان گپ بلوچی زبان گپ ہے۔ پاکستان ءَ منی خیال ءَ آ پیمانے ہر کجام وڑا کہ بیگی انت۔ اگہ بوتیں گڑا پاکستانی فلم انچو پد نہ منتگ۔ مروچی پاکستانی فلم کجا ہے؟ کجا نہیں، بالکل۔ نیست نا؟ استے تو کامیاب نہ بیگ ءَ ہما حد تک۔ بالکل۔ تو ایشی مطلب ایش یا تو ادارہ نہیں، اگہ ادارہ استاں گڑا ادارہ مضبوط نہیں۔ ادارہ ہاں سرکار نیمگا باید کمک بہ بی۔ آوانے کجام حد ءَ چہ وہ کمزوری است، ہما کمزوری اندر کنگ بہ بی، دیما برگ بہ بیتش۔ صحیح۔ اچھا، تئی وتی فلمانی گونا چنچو حد تک کس دلچسپی استے؟ آیا، چونکہ یک جاگہ ما زلفی گندیں کہ آ فلمانی واسطہ ما، مطلب، ہر فلم ءَ ہمائے چیزے دیما بیتی الگی نے چارگی، چاہے کہ استے آ 1914 فلم بیا، 1920 فلم بیا، چاہے کہ استے 2022 فلم بیا، آ کہ استے بالکل اگنور نہ کھاں۔ ہر فلم ءَ، ہر ہیرو ءَ، ہر ہیروئن ءَ، ہر زبان ءَ کہ استے چاریت اور کہ استے ہر رائٹر اور ما فلم گندو نا، ما صرف اسٹوری گندو یا ہیرو خاطر یا ہیروئن خاطر فلم گندو۔ بلے ذوالفقار علی زلفی چونکہ کتاب ءِ توکا لکھی یا کہ استے آنگی دی گوشید کہ بھئی من فلم کہ گندا، من ہر لحاظ ءَ چہ، من ڈائریکشن ءَ گندا، من رائٹنگ، کہ استے کجام رائٹر ءَ چون لکھتا، آئی توکا کار چون بیتا، آئی توکا لوکیشن، آئی توکا مین ہر چیز چاریت نا۔ سو تو وتی، تک وقتے کہ فلم ءَ گندے، تو اگہ چون چارے؟ چی ترا گیشتر کہ استے چی کنت، پسند بیت؟ لیاری ءِ زلفی و آمدوال ءِ وحید عامر ءَ باز فرق ایں۔ لیاری ظاہریں کراچی ءِ تہا ایں، کراچی یک دیمروی کنوکیں شہرے۔ اور آمدوال نوشکی ءِ تہا ایں، نوشکی یک پدمنتگیں شہرے۔ اچھا۔ اور آمدوال ءِ ہمے حیثیت ایں کہ کدی کدی اودا 24 کلاک ءِ تہا 2 کلاک بجلی بوتا۔ اچھا۔ الیکٹرک۔ اے تو بلوچستان ءِ منی خیال ءَ عام ہبرے۔ دومی ایش ایں کہ ما فلم چاری، منا چونہا فلم چارگ ءَ چے بوتا، منی ماما استیں، سعید احمد جمالدینی، من شہ دوستی ءَ پھلو ہی گوشی۔ تو پھلو ماما ءِ گورا منا چے بوتا، آ زمانگ ءَ ایشی ءَ وتی لوگ ءَ ٹی وی آورتا و پدا وی سی آر وغیرہ، ما ہمودا فلم چارتا۔ پدا سی ڈی کہ آتگاں، گڑا سی ڈی ما چارتا۔ سے نوں سوشل میڈیا ءَ چے انت۔ بلے ما فلم چارین، اور خصوصاً ما عامر خان ءِ لہتیں فلم استن کہ ایجوکیشن نفسیات ءِ سرا آ من سک باز دوست باں۔ صحیح۔ صحیح۔ تارے باز زیادہ کسے ہر مردم دوست بی۔ آواں۔ بلے ہر کجام وڑا، ہر کجام نگاہ ءِ تہا فلم ءَ زلفی چاری۔ ما تقریباً درائیں بلوچ ءَ نہ چارتا۔ بلوچ چیگے کہ ہمیں تو گوشگ بیگن کہ پورے پاکستان توکا اولی مردم ہے کہ فلمان اے پیم چاری اور ایشی کسے اولی کتاب ہے۔ تو زلفی منی خیال ءَ نقاد ہے۔ بلوچی فلم نا، انٹرنیشنل فلم آنی نقاد ہے۔ بالکل۔ اور ما فیس بک ءَ چونہا آئی ہما نوشتانکاں تنقیدی چے و چارین نا۔ کہ آ چون نوشتہ کن۔ او ما پدا چو، مطلب، سرچر بین کہ زلفی انکس اورتی ءَ، انکس چے ڈیپ چاریتے کہ ہر پہلو ءَ ایشی بحث کن۔ ما گور نہ بیچ۔ صحیح، ما چاراں ہیرو چے کہ ہیرو، اے لاتیں چے وستنگ نا؟ ہیرو کہ جنگ کن، گڑا آ ہما فلم ءَ دوست دارا۔ یا اے تیرے نام فلمے اتکگ۔ جی، جی، بالکل۔ تو منا یک وشکندی چے وہ ہما لطیفہ یاد آئے گے۔ گڑا بچکے من سلمان خان ءِ مودانی اسٹائل چارتگ، شتگ چے وا۔ او، ہمیشہ تو ہمینچو۔ یار کٹنگ ءِ خاطر ءَ گوشی منی مودانا تیرے نام پہ کن۔ آئی ءَ زرتہ ایشی مود درا چو تراشتگ نا۔ ہاں۔ ایشی چارتا گوشی، تو منی موداں اے کرتا، من گوشتا تیرے نام ہیرو وڑ اپ کنے۔ گوشی، ما وہ فلم ءِ آخر چارتا، ہیرو ءِ مود ہمے وڑا۔ تو ما ہما رنگا ہاں۔ البتہ زلفی فلم ءَ اورتی ءَ چاری۔ صحیح۔ آؤ۔ آئی درستیں پہلوان چاری، شمے وجہ باسکوپ وڑیں یک کتابے دیما کاری۔ واقعی۔ آؤ۔ ٹھیک ہے سر، ما خبر آتی کنٹینیو ایر کنوں، میں پروگرام ءِ توکا ایٹم یک کسانے بریک ہے، بریک ءَ چند واپس کائے۔ شوشاں، باور کارے دا ٹوپی دوشاں، باور کارے دا ٹوپی دوشاں۔ لیوانی لیلی، لیوانی لیلی، لیوانی لیلی، گندڑو کھایا تھیا کوڑی میلی، گندڑو کھایا تھیا کوڑی میلی، لیوانی لیلی۔ ملو، ملو، ملو بیا، ملو، ملو، ملو بیا، ملو، ملو، ملو بیا، ملو، ملو، ملو بیا، الے، الے، ملو، ملو، ملو بیا، الے، الے، ملو، ملو، ملو بیا۔ ویل جی، شما وشات کن پروگرام توکا کہ یک برے پد یک شریں سوتے چہ رندا مرچی ما کسے کتاب باسکوپ 1 کہ آتک مارکیٹ توکا، اشی سرا ہبر کنگے، اشی سرا ڈسکس کنگے۔ اولی کتابے پورے پاکستان توکا کہ فلمانی سرا نبشتہ کتگیں، فلمانی سرا کسے اشی مکالمہ اور بحث وغیرہ ہیں۔ پورے پاکستان ءِ تقریباً ہرچی آبادی ایں، اشی توکا پیسرا کسا فلمانی سرا، ہاں، سوشل میڈیا توکا کم و باز لکھت اش، لیکن اے پیم شریا اور کتابی صورتا ما کسے اولی بار آتکا۔ اور اے اعزاز ملتا یک بلوچ کسے مصنف یا ذوالفقار علی زلفی آرا۔ اور اے مئے درو بلوچانی اور درو کسے عوام ءِ دعائیں اے کتاب ءِ گنا ہوریں کہ کتاب کسے کامیاب بیت، کتاب کسے دیما روت انشاءاللہ۔ اور اشی توکا کسے مختلفیں زاویانی سرا فلم چارگ بیتا، ہر طریقہ اچ فلم چارگ بیتا اور ہمائی سرا بحث کنگ بیتا۔ انچو کہ اگر شما پیسرا فلم اگر چارتا تو ہنچو چارتا تو، مطلب ایک ہنچو سٹوری نہیں تو یا کسے ڈائریکشن وغیرہ کڑا غور نہ کرتو۔ امید اے کتاب وانگا چہ رندا شمئے ذہن ءِ توکا دے بازیں سوالات چست بیاں۔ شما دے فلم ءَ صرف فلم نہ چارے، آہی توکا بازیں چیزاں غور کنے۔ چیا کہ پیسرا من فلم ہنچو چارتا تھا، بلے ذوالفقار آیاں کہ چیا چہ رندا ما فلم ءَ را منی چارگ ءَ ہمانگدے کہ نظر ءِ عینک ءَ ہما دے کمو الگ بیتا۔ گڑا من کمو سٹوری کڑا دے غور کوساں، کمو ایکٹنگ کڑا دے غور کوساں، ڈائریکشن کڑا دے، مطلب انچو حد تک نہ، لیکن نظریہ منی تبدیل بیتا۔ تو امید میں ہرچی کہ مردم استنت کہ کتاب وانوک انت اور خواہش دارنت کہ کتاب واننت اور دیمترا تو ایشی وانے اگر کہ فلمانی گونا شمئے دلچسپی، محبت استیں، آ ضرور تبدیل بی۔ اے کتاب وانگا چہ رندا شما کسے شمئے نظریہ فلم ءِ چارگ ءَ الگ بیت اور ہنگی توکا مزید دلچسپی پیدا بی۔ گڑا شمارا بورنگ فلم نہ مانگ ءَ، ہر فلم ءِ توکا شمئے دلچسپی پیدا بی۔ پیسرا من باز فلم بورنگ سمجھتا، لیکن رندا انی من کسے ہر فلم من آئی کوڑا غور ہوں چارانی، آئی توکا یک شر یک شے ضرور در کفی کہ منی دلچسپی ان آچی بیت۔ سو تو نہ اگر ایک کتاب ءِ بارہ یک کلوے دیئے، مئے ہما انگت کہ ہرچی چاروک استاں، لاسٹ ہم اگر چیزے گوشگ لوٹے تو چی گوشگ لوٹے؟ ما گوشگ لوٹاں کہ اے کتاب ءَ ضرور بوانیت۔ اے کتاب ءَ مطلب سئے بابانی سرا انت، یکے سر، یک ٹیلیفون کال میں گونا، ما انگت کنٹینیو کنی۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ جی برات۔ کیا حال ہے؟ ادی درائے بھاڑے خیر مہر ہیں؟ اللہ احسان خیریت ہے۔ منی نام مقیم شہزاد ہے، ما ڈیرہ غازی خان ءَ ٹوکا کنغا۔ ہاں، مقیم ترا وشات کن پروگرام ءِ توکا، چی حال ہے، طبیعت جوڑے وشے؟ الحمدللہ، اللہ ءِ رحم ہے۔ جی، چے گوشگ لوٹے؟ میں تو پہلو تئی مہمان ءَ سلام با۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ریسپیکٹڈ، قابل قدر، قابل احترام۔ سے کوالٹی ہیں۔ یک کوالٹی تھا گوشیں کہ بھئی رائٹر ہیں اور ماشاءاللہ ادیب ہیں، اور سے کوالٹی آئیں کہ کرکٹ والی، فٹبال لیوا کنغے۔ ماشاءاللہ، اللہ پاک ایزا مزید ترقیاں دے۔ اور بالکل اے مئے ملک واسطے بالکل ضروری ہیں۔ اور بلوچی فلم ہستے ہیں۔ منا ہچ پتہ نہیں کہ بھئی بلوچی فلم ہے اصل میں، میں ڈیرہ غازی خان علاقہ ہے، یک بلوچ علاقہ ہے۔ اور ماشاءاللہ میں علاقے والا تھئی پروگرام شوق گندا۔ منت وار۔ تو بلوچی کلچر و ثقافت خبرہ کنغے۔ مئی ڈیرہ غازی خان ءَ بلوچی ایں یا جہلی بلوچی ایں، آ بلوچی تئی بلوچی ءَ باز ءَ فرق ایں، بلکہ باز ءَ فرق نہ، کم ءَ فرق ایں۔ اچھا۔ ما تئی ٹوک ءَ پوہ بیگا۔ آ بلوچی فلم ایں یا تئی کتاب ایں، بلا اے کتاب بک ءَ گرگا یا اویلیبل ایں کتاب؟ اے تئی کتاب ایں نا؟ اے ذوالفقار علی زلفی ءِ کتاب ایں۔ ہاں، اے بک ءَ مل سکے۔ یعنی کہ کجام مل سکے؟ اچھا، کجام جاگہ ملی، ٹھیک ایں۔ ما تو پروگرام آخر ہم گوشوں، صحیح۔ باز زیادہ منتوار۔ اللہ پاک ترا سلامت رکھت، وش و وشحال باس انشاءاللہ۔ تئی باز باز مہربانی، باز منتوار۔ السلام علیکم۔ آمین، باز زیادہ منتوار۔ کسین پروگرام توکا مقیم ما گوں فون کنگ واسطہ۔ مقیم ہوار، مقیم شہزاد، و گوں ایشی ہوار ہر بلوچے کہ بلوچی فلم چارگ لوٹی، آ یوٹیوب ءَ سرچ کناں بلوچی فلم، منی خیال ءَ ہر چنکا فلم استاں، ہا کاینت ہمودا نام آوانی ویڈیو استاں، شمودا بزوری ءَ بچارنتے۔ بالکل۔ آسانیں طریقہ اے۔ و دومی کتاب ءِ منی خیال ءَ خاطر ءَ پروڈیوسر صاحب ءَ تو ریکویسٹ بکن کہ ایشی ءَ ما چہ بی یا تئی کیمرہ مین ءَ اے کہ چیزے کجا رسی؟ اچھی کلوز کرگا لوٹگا تھی تو؟ نا، مطلب، اے کتاب کجا رسی نا؟ نوں ڈیرہ غازی خان ءَ ظاہر اے رسگا نہ ایں نا؟ یعنی ڈیرہ غازی خان مارا معلوم ایں، لیکن اندا آنچی لکھتی ایں، اشانی کہ استے فون نمبر وغیرہ، اے جاگہ، اے کمو ایڈریس لکھتی ایں۔ جو۔ بلوچستان توکا تو ترا آسانیاں ملی، بلوچستان ءِ توکا کسے یونیورسٹی ہمیشہ جال ءَ کمو کلوز کنیت۔ ہاں، یونیورسٹی کسے ترا ملی، یونیورسٹی بک پوائنٹ، ہمودا اسٹاک ملی، اسٹاک، اسٹاک اسکرین ءَ منی خیال ءَ آتا، ہمے ایڈریس انتے۔ ہمے ایڈریس ءَ کہ ہمودا شما کسے ہمے موبائل نمبر استاں، ہمے درسی۔ بہرحال ما کلوے دئیگا اتن کہ اے کتاب سئے بابانی سرا ایں، اولی بابا، اولی چیپٹر ءَ فلمی مباحث، ایشی سرا گپ بوتا، مطلب فلمانی سرا بحث کنگ بوتا۔ او دومی ہندی سینما ءِ سرا، ظاہر ہے ہندی سینما پورا دنیا جہان ءِ تہا وتی یک ارزشتے داری۔ صحیح۔ او سیمی لہتیں سلیکٹڈ فلمانی سرا۔ اچھا۔ زلفی و دگہ فلمی زانتکاران گپ و تران کرتاں۔ ایش اور پدا ہمے چے وے تہا اردو زبان ءِ مزنیں ادیب، رائٹر، شاعر مرزا غالب ءِ فلم ءِ سرا ہم یک چے وے است۔ بالکل، یک فلم بنت مرزا غالب ءِ سرا۔ او زلفی آئی سرا باقاعدہ نوشتہ کرتا، ہمے کتاب ءَ مان انت۔ ٹھیک ہے، فلم من چارتو بلے انی زلفی نوشتہ دیوانا چار۔ او اے کتاب فلمی حوالہ ءَ ہر کس کہ وانیت آئرا اے پدا چے وے دنت کہ فلم ءَ یک نوکیں نگاہے ءَ بچاری۔ نوکیں نگاہ، بالکل۔ چو ما چاریت کہ فلاں ہیرو اے، فلاں موت تیرے نام وغیرہ وغیرہ نا۔ نا، زلفی منی خیال ءَ فلم ءِ حوالہ ءَ یک نوکیں مردماں ویژن ءَ داں، یک نوکیں چیوے نگاہ ءَ، بالکل۔ یک نوکیں اینگل ءَ چارگ ءَ چیو داں۔ یک۔ او آخرا زلفی یک دگہ چیزے کہ اے کتاب ءَ سگنیچر کنوکیں اور اے سگنیچر ءَ زانے کئی نام ایں؟ طاہرہ۔ طاہرہ کئے ایں؟ بانک طاہرہ کہ زلفی ءِ لوگ بانک ایں۔ ما زلفی ءَ و بانک طاہرہ ءَ دوئیناں مبارک باد دیاں۔ خیر مبارک، سک زیادہ منت وار۔ آٹوگراف کہ طاہرہ ءِ نام انت، اے زلفی ءِ منی خیال ءَ فیمنزم ءِ چے وے نشانی اے۔ بہرحال، طاہرہ ہم وش قسمت اے کہ آرا زلفی رستا، زلفی وش قسمت اے کہ آرا طاہرہ رستا۔ منتوار۔ سک زیادہ منتوار، احسن وحید صاحب، تو مئے پروگرام ءِ توکا اتکگئے اور باز زیادہ مارا دوست بیت مرچی پروگرام، مرچی ڈسکشن۔ انشاءاللہ نیکسٹ ٹائم کتاب ءَ وانیں گڑا ڈسکس کنیں، مزید کسے، مزید فرق کنت۔ اور شمئے درستانی سک زیادہ منتوار، کتاب ءَ ضرور بہا کنے، ضرور وانیتی اور فلمانی گونا شمئے محبت ایں تو مزید زیادہ بی اور فلمانی چارگ ءَ شمئے نگاہیں آ بالکل تبدیل بی، اگر شر شما کسے چارت۔ مزید شما کسے وت سوچی اور وت سمجھی چارتی۔ سو امید ایں اور دعا ایں کہ اے کتاب انشاءاللہ کامیاب بی۔ اے صرف کتاب ءِ کامیابی نہ بی، اے مئے پورے بلوچستان، بلوچ قوم اور پورے مئے کسے ملک ءِ کامیابی ایں کہ یک بلوچ رائٹر ءَ ما یک انچو دل بڈی دے۔ اور سک منتوار پروگرام چارگ ءَ، انشاءاللہ زندگی بیت ملاقات بی نیکسٹ پروگرام ءَ۔ تا وھدی باز زیادہ خیال کنے، دعائیں تا مار ضرور یاد کنے اور اجازت، اللہ نگہبان۔